هنن شين جو تياڳ ڪري ڇڏيندو آ سنت. لوڀ اهو ته سواڀاوڪ آ. سچي سنت ۾ لوڀ ٿئي، اگر لوڀ آهي ته اهو سماج جو ڪلياڻ نه ڪري سگهندو. سنت اهو کپي سماج کي جيڪو نرلوڀي هجي. ڇو ته اهو جڏهن ڊسيزن کڻندو نه ته لوڀ کي اڳيان رکي ڪري ڊسيزن نه کڻندو. هو اهو نه ڏسندو ڪي مون کي ڇا ۾ بچندو، منهنجو فائدو ڇا ۾ آ. هو ڏسندو ڪلياڻ ڇا ۾ آ سماج جو. سمڌا؟ ته اهڙي سنت جو اسان کي ساٿ ڏيڻ کپي يا لوڀيء جو ساٿ ڏيڻ کپي؟ ها ڏيندا ڪنهن جو آهيو؟ ته لوڀ نه هوندو آهي سنت ۾، انهيء ڪري ان جا نرڻي بڙهيا سٽيڪ هوندا آهن. لوڀ اڳيان رکي ڪندو نه جيڪو ڊسيزن، اهو ٻيڙي ٻوڙيندو.